الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وعجل فرج آل محمد بآواز بلند صلوات بابا ڈبا تھوڑا پھیرو دعائے وارث کائنات تھوڑا ٹریا قبول فرماؤ بانیان سادات عظام دفر خلوص تمام بارہما شہن شاہ اپنی بارگاہ میں قبول فرماؤ مومن مومنات دو بیمار ان مالک شفا دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرما بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میرا اللہ درجات بلند کرے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تواریاں ساریاں اکھاں دیکھیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں بابا ولائی تکلیف کرو سلوات پڑھو عظیم عبادت سلوات اچھی آواز نال پڑھو گھر دی گال بابا کافی دیر تھی گئی ہے جی بابا ٹھیک ہے ایک جملہ ماتم دا تو سنوائے نا سید تساں بہت سونی مکان پہ لیں دے ہو یقیناً یقیناً اے بھی مکان لے وانا ہے جی کس دے باج قصیدے دے قصیدہ پڑھ دے سو اچھی سلوات پڑھو سارے میں چوکا بابا قصیدے خانہ بڑے سونے قصیدہ آلے جیوے سیف علی آیا بیٹھے بڑے سونے قصیدے برسی مالک خضر زندگی کرے جیوے فیاض قیامت چلو پڑھ لینے ہیں بھائی سارے سلوات سارے پڑھ لو أعوذ بالله السميع العليم من اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات على سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جدا دفنوي سید النساء العالمین خمد کر کے صلوات اللہ جی میں سید
ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد جیندے جیندے ہوندے مشکل وچوں دیا کردے ترجمة نانسي قنقر.
بانیان دے خلوص دی وجہ ہے جو ہر اک پر نامے ہک گلت ہک بند بیٹھا گندہ زخمی انگلیاں تے بند کتنا ہے بزرگ زاکران دے درجات بلند ہوئن وادیان شام او ملک جے پو چٹے دہی کوئی شام آ دے شام دے مانی وی ظلمیں ظلمت اندھیر ہے کیسے زاکران حسہل دے ریج کر گئن بابا اپنے لفظ حسین دی ازاداری وچ شام او ملک جڑے شام دے زوار بیٹھے ہوئے جے کو چٹے دی کوئی شام آج دو گلاں تے دو وین میری نوکری تمام میرے تو بہتر برتر حسین دے ذاکر شام تک نوکری حاضری دے سی کوفہ دا وسطے نا عبداللہ پھر سنو بھائی کوفہ دا وسطے بابا جی نا عبداللہ ایدہ اکیٹ ہجری دا محرم دی دھم دی رات تک میں کوفت کوئی نہ میں کہیں دے کم کہیں کم دے سلسلے عرب دے کہیں بے شہرچ کی ہوئیں بسم اللہ جی میں ادھا تقریباً دو ترائے مہینہ تو بعد میں آیا جائے لے ازانہ دھمی دیاں مل دیاں پہ یہاں میں کوفے دے باہر آیا میں مین گیٹ تے آیا اگے شہران دے بابا دروازے ہون دیا گیٹ ہون دیا مین گیٹ تے میں آیا میں دستک کی تیئے دربان مجودن انہاں میرا تعارف پچھا ہے میں کرائے میں شہر دا مشہور بندہ ہم میں کو ہر بندہ جان دا ہی تقریبا انہاں کہ بیتے کو جان دے ہیں لیکن دروازہ نہیں کھل سکتا میں کہ وجہ کے ہے انہاں کہ شہر دے حالات ٹھیک نہیں گورنر بدل گئے ان دا حکمیں رات کو نہ کوئی بہر بن سکتا ہے نہ کوئی شہر داخل ہو سکتا ہے اصلا ڈیوٹی تے معمور ہیں ساری مجبوری ہے ساری تے نراز نہیں تھی منا
ڈیہی چڑھن دا انتظار کر، ڈیہی چڑھ سی اسا دروازہ کھلے سو تو آؤ۔ عبداللہ دے دھمی دا ویلائی، میں اللہ دی نماز شہر دے بہر پڑھیے، میں ڈیہی چڑھن دا انتظار کیتے۔ حکیم صاحب بابا جی آدھے ڈیہی ابھر گئے، میں در تے آیا، میں دستک کیتی، دربانہ دروازہ کھولے، میں شہر وچ گھوڑا داخل کیتا۔ ادا ساڈا بہت وڈا شہر ہے، 37 مربع میل تے مشتمل آبادی ہے کوفہ دی۔ عبداللہ دے 1000 محلہ ہے سارے شہر دا، عرب دا وڈا شہر ہے کوفہ۔ ادا میں 4 محلے عبور کیتے، 95 محلے تے میرا گھر رہی، میں کوئی دکان کھلی ہوئی نہیں ڈٹھی، میں کوئی دروازہ کھلا ہویا نہیں ڈٹھا، میں کوئی بچہ بازار وچ نہیں ڈٹھا، بابا جی یاد ہے میں کوئی بزرگ نہیں ڈٹھا، میں کوئی جوان نہیں ڈٹھا۔ اد میں اپنے آپ کو آدھا نا شالہ خیر ہوئے، اللہ جانے کے وجہ ہے سارے شہر دے لوگ کن گئے۔ با فخر شاہ جی یاد ہے میں گھر دے در تے آیا، میں بیٹھا سی نیچا، میں دستک کیتی، میری گھر والی اجے در تے، میں کہ دروازہ کھولوں، دروازہ کھولے، میں اندر گھوڑا داخل کیتے، میں خریت افیت پوچھن تو پہلے سوال کیتے گھر والی تو، سارے شہر کوئی بیماری آئیے، سارے شہر کوئی مرض پھیلے، سارے شہر دے بندے مر گئے۔ گھر والی آدھی نہیں عبداللہ، آدھا جب کوئی مرض نہیں پھیلا، بیماری نہیں آئی، بندے نہیں موئے، سکوت کیوں ہے، خاموشی کیوں ہے؟ ایڈا وڈا سارا نگر شہر ہے، بازار بند ہیں، گلیاں بند ہیں، کوئی بچے تک میں گلی چ نہیں ڈٹھا۔ عبداللہ دے میرے پاس گھر والی دیکھ کے آدھی، میں تہاں پردادار، تو مرد جان دا اسے سارے کوفے دے اطراف اچ مضافات اچ کتھائیں کوئی کربلا ہے؟ شالا تو سوستے آباد ہو، جیڑے بچے مجلس اچ بہ کے نیٹ چلیں دے وے سب تکلیف ہو دی، اگر تو سا نیٹ چلا منا بہر چلے منا، برائے مہربانی عزت نال تو کو میں گزارش کی تھی۔ توجہ ہے بابا، کتھائیں کوئی کربلا ہے؟ عبداللہ آدم ہے گھر والی کو جواب دیتا ہے، دریائے فرات دے کنارے تے ایک جنگل ہے، جے کو کرب و بلا سڑیندن، جے کو نئے نواز سڑیندن، اتو 45-46 میل دا سفر ہے۔ آدھی عبداللہ بیا تا میں کو این چپ دا پتہ کوئی نہیں، جڑی شہر ہی ہے، سارے شہر دے لوگ پہلے سینن، اتھائیں کوئی بادشاہ آیا ہوئے، کتھاں کربلا، سارے شہر دے لوگ پہیا تھے، ان بادشاہ اسارے بادشاہ تے خروج کی تے، بقول سارے لوگ آن دے، ان بادشاہ سارے بادشاہ تے خروج کی تے، سارا گورنر بدل گی، زیاد دا پتر آ گیا عبیداللہ، پیو تو وڈا ظالم ہے، ان ہر گلیت مناد بھیجن، منادہ منادی کیتیے، جیڑا بچہ گھوڑے تے چڑھ سکتے، جیڑا بزرگ صحت مند گھوڑ سواری کر سکتے، جیڑا جوان صحت مند جنگ کر سکتے، وہ گھوڑے تے چڑھن، اسلحہ چاون ونن، کربلا ہوں بادشاہ نال جنگ کر۔ تیوں ملعون آکھے جیڑا نگیا، جیڑا جان بوجھ کے نگیا، تے میں کو مخبری تھی گئی، ان دی جائیداد ضبط، ان دا گھر جلا دسوں، ان دے مستورات قید، ان دے بچے تہتے۔ عبداللہ تو گھر کوئی نامے، حالات بڑے بدل گئے، ان کو فتح ان نو ذلحج کو، پچھلے مہینے دی نو کو، کوئی مدینے دا سید آئی جہاں دا نام پیدا سیندن امیر مسلم آئی، جے کوئی ظالم بے جرم و خطا کوہا چھوڑے، عبداللہ چھڑا کوہایا نس کوفہ دی، کوئی ہو جائیں گلی نہیں، جیڑی گلی دی سیر انہا سید کو نہیں کرائی،
اسارے شہر دا بہت بڑا سردار قبیلہ بنی مراد دا سردار جناب ہانی بن عروہ اوکو کوہا چھوڑس مختار سقفی قید ہو گئی حالات بڑے ابتر عبداللہ بہتر تہائی تو نام ہے اگر تو آگی ہے زین تو لہوے نہیں بھوک لگی آئی میں کھانا بن دینی پیاس لگی آئی پانی زین اچ پی تو آپ جاننا ہے سارا پوتر کوئی نہیں دھی آئیں ساری تو زمانت دے منا لئی کوئی نہیں ایملاؤن کو کہیں مخبری چکیتی سا کو کون چھوڑے سی ایندے ظلم تو بڑا ظالم خوف آندرنس اے مہربانی کاری تھوں گھوڑا واپس بلا اے ہتھیار میں گھنائی اے زیب تن کر ون کر بلا ہوں بادشاہ نال جنگ کر اس تو پہلے کہ او ظالم سارے تے ظلم کر بابا جی عبداللہ دے میں زین اچ بہ کے پانی پیتے میں گھوڑا واپس بلائے میری ست سال دھی جائے میرا دام من نپے میں مڑ کے رٹھے تا دھی آئی میں کہ بیٹا کیوں میں کوا دیئے بابا سارے شہر دے لوگ پہلے سیندن جڑا پرمو بادشاہ آیا ہوئے ان دی فوج بہن تھوڑی ہے تو سب بڑا سونا رہن دے بیٹا جڑا پرلے پاسو بادشاہ آیا ہوئے میں بسم اللہ کرا بابا ان دی فوج جڑا پرلے پاسو بادشاہ بابا جی میرے لکھو جڑا پرمو بادشاہ آیا ہوئے ان دی فوج بہن تھوڑی ہے سارا پورا شہر اندے نال جنگ کرنگی بابا سارے شہر دے لوگ پہلے سیندن بسرا پورا ٹر گی بابا شنیدی میں ہے شام دیاں فوجیں لنگ گئیں ہزاران دی تعداد اندے نال لڑن عبداللہ آدمہ دھی تو رٹھے میں کہ بیٹا چھوٹی ہیں بھولی ہیں اگر ان بادشاہ دی فوج تھوڑی ہوندی اتنے لوگ کیوں منی نہ جنگ بستا آدم ایلا دامن نب کیا دیئے بابا لوگ پیدا سیندنو بادشاہ نال ہک بھرائے لوگ پیدا سیندنو بادشاہ نال ہک بھرائے جن دے کول عرب عجم ڈر دے بابا آدھے پینو بہادر بہن بڑھے اندے خوف تو اے فوجاں کٹھیاں پہیاں تھینی بابا اس نے باوجود تو ہی ویندہ پہیں اگے لکھاں لوگ ٹر گئے بابا بھامے جیرے لا بہادر ہے تہک بابا تسان ڈھیری وے او بہن تھوڑے تسان جنگ کرے سو تو اکو فتح ہو سی بابا جیرے جنگ فتح کر گھنے انہ کو مل دے جنگت مال غنیمت بابا جائے لے تسان جنگ فتح کر گھنو تک مال غنیمت لبھے آج تک میں تیرے کل کوئی شے نہیں منگی بابا جائے لے مال غنیمت ملی پھر پویں تے ہک جمنی عقیق دی انگوٹھی میرے واسطے گھن نام تسان بڑا سونا سن دے بیٹھ عبداللہ عدد ہی دی گل میرے دل تے نشتر چلائے میں آکے بیٹا گھن نہ سن بابا جی آدھے میں گھوڑا بلائے میں دربانہ کھولا یا انہوں نے دروازہ کھولا ہے میں گھوڑے دیاں واگا چاہیے آدھے تازہ دم میرے گھوڑا ہائی پانی میں پلائے میں جتنا بھجائے آئیٹا نالے بزرگ بیٹھے ہوئے دعا کرے سو عبداللہ آدھے میں جتنا بھجائے میں اوہے لے پہنچا جائے لے کلہ رہ گیا ہاں سچے سچے ہر پاس آواز بیان دیئے مارو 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 آدھے کوئی نئی جڑ آنکھے آر نہ مارو بابا جی ہر کوئی یاد ہے عبداللہ آدھے میں گھوڑے دیاں واگا روکی ہیں میں ٹبے نال گھوڑا کھڑا ہے عبداللہ آدھے مریندہ ہر کوئی پی آئی ہزاران دی تعداد اچھ عبداللہ آدھے ایو جیاں بہادر میں زندگی چھ نہیں دیتھا جائے لے جوابی حملہ کریں دے ست اٹھ میل فوج ہٹویں گی بابا جی عبداللہ راوی عبداللہ آدھے میں علی دی رکابت جنگا کیتی ہیں سفین اچ مالک اشتر دے رلے میرا گھوڑا ہے
سفین اچ میں غازی عباس تے حملے بٹھن عبداللہ دے جڑا اے بہادر آئی علی تو قدم ودھائی آندا ہا سبحان اللہ کئی تو بیٹھے ہو شراف عبداللہ دے بہادر علی تو قدم عبداللہ دے میری پوری زندگی میدان کارزار اچ گزری میں بڑے بڑے بہادر ڈٹھن آدھے علی تو بڑا بہادر میں نہیں ڈٹھا ایندیاں گلا علی تو منفردن ایندیاں گلا علی تو بھی منفردن آدھے میدان کارزار اچ زندگی اچ میں پہلا بہادر ڈٹھا ہے جڑا روندا ہے تلوار چلیندا ہے تے آدھے کھڑ کے لڑو تسا میرے مہمان مارن تسا میرے جوان مارن تسا میرے نادان مارن بابا جی عبداللہ دے میں ای بہادر دی جنگ نہ بڑا لطف گدا چونکہ میں آپ بہادر ہم ان دے حملے میں کو محسوس پہ کرن آدھا سات حملے کیتے سات حملے دے بعد اٹھ سات میل فوج ہٹ گئی ہے عبداللہ دا ایو جی امت مہین بہادر میں میدان اچ کدہ نہیں ڈٹھا ادا سات حملہ دے بعد تلوار نی آمج پاتی اس تلوار اپنے اگو رکھی ہے زین تے ادا سبوہن قدوسن دی تسبیح با آواز بلند شروع کیتی اس سونے روندے بیٹھے آدھے کئی کئی لے پاسے جنوب دے ڈہدائی تے رو کے آدھائی موسم میں لیا ہی ٹور تو گئے اللہ بھائیں تارے بچڑے دیوین سیداؤں عبداللہ آدھے میں اپنے آپ کو آکھے مارنا تا اہی کوئے جے کو ہر کوئی پیا مریں دے دھیر سارے بندے ہم جڑے کوفہ دے میں جان دا ہم ہی حملے چان اس سے کو مارنے میں اپنے آپ کو آکھے فوج ہٹ گئی تو گھوڑا بھجا آئیں دے پچھلے پاس گھنوائیں تلوار بے نیام کر تلوار علم کر حملہ کر زخمی ڈہڈے ہک وار کر جنگ اپنے نہ کر فاتح بان تے ون انعام گھن عبداللہ آدھے میں گھوڑا بھجایا عبداللہ آدھے میرا خام خیال ہے میرا ہر بندے واسطے گل نہیں جے کو سمجھ آؤ بابا عبداللہ آدھے میرا خام خیال ہے جو ہی بہادر دا خیال میڈو کوئی نہیں حالانکہ اوندا سارا خیال ہائی میڈو آدھا میں پچھلے پاسے بالکل قریب پہنچ گیا میں تلوار بے نیام کیتی ہے بابا جی آدھا میں تلوار علم کیتی ہے عبداللہ آدھا میں جی زندگی مک گئی ہویا میں حملے دا ارادہ رکھ رہا باز امیر شاہ جی عبداللہ آدھا میرو ڈٹھا نیس دے دھا انہیں بیٹھا ہی میلو سجا ہاتھ ودھائیس حکر مار کے آدھے عبداللہ گھوڑا جلدی تے تیز بھجائیا آئے انگوٹھی آئی لہا گھن گھر بن کے دھی گنے میں سارے بچڑے جی میں کلا کس عبداللہ گھوڑا تیز بھجائیا آئے میری انجلی چو انگوٹھی لہا گھن جائے لے گھر بننے دھی کو آکھیں غریب دھیاں دے غریب بھی ہوں تیکو انگوٹھی توفے دلیتیے ہاں لہا گھر عبداللہ آدھے میں زین چھوڑیے میں تلوار بھکا سکیے میرے پیرا تل زمین نکل گئی بابا جی آدھے میں اگو آیا لاڑی کی خون ودھتا پیا اور رخسار کٹے ہوئین ابرو لٹکے ہوئین میں پیر چمن میں آکھے بہادر جوان انگوٹھی آلی گال پانچ گھنٹے پہلے کوفے میرے گھارج میرے نال دھی کی تھی ہے تو کونے جیڑا غیب دیا گلنا جان گئے میرے گھر دے حالات جان گئے حکل مار کہہ دے عبداللہ بھول نہیں میں تیرا مرشد حسین میں تیرا مرشد حسین آدھا میں نالائل تے بوسا دیتا ہے میں آکھے جو حال بنائی غازی کن گئے میں کو آکے اس تو غازی دا پوچھتا میں اصغر دفنا آیا تو سا چپ کر گئے وے
بس بابا میں مکئی کھنا میں دو ڈوڑے پڑا ہونے سردار موسیٰ خان تو پہ سن دے آوے جتھا لٹھا ہے اتھا کٹھا نہیں جتھا کٹھا ہے بابا اتھا غریب دفن نہیں جیڑے زواری وے لہایا نے نہر الکمان دے کنارے تے بھین دے خیمت ہک میل دور لتھے کٹھا نے بھین دے خیمت وڈھائی 300 کران دے فاصلے تے سیدوں تمہیں لیتے سوال کر اے سفر بندا ہے پونا میل اے کی تکیویں ہے اگر تے کو سمجھ آ گئی تہجد تے لے دعا کرے سیں میں کو علم دی قسم ہے پونے میل اکبر دے بابے 80 سجدہ دیتا ہے سمجھ گئے بابا میں اوکھیاں گلا سوکھیاں کر کے کرے نہ ہونا بابا جی اٹھ دے آئین ظلم تھیندہ آئی وقت جھن پوندہ اٹھ دے آئین ظلم تھیندہ آئی وقت جھن پوندہ آئین آدھے کجلا آکھو میں بھین کو ملن پیا مقتلی جھوسائن 70 قدم تے بھین دھی ایک گھنٹ اور پئی میں ساریاں گلہ چھوڑا دھی جھولی چاہ گئی رت بھری راڑی چمکیا دیے جڑے لوگ مرے دے نہیں یہ کون ہیں غریب آدھے مسلمان آدھے اوپا سے جلون جتھا نہ ہو میں سیدہ دے دیر نالا کھئی ہون میرا ریعت کوئی پیو دھی نال بابا جی گلہ بیٹھا کریں دائی آمن والا لانتی آگئے تے گواری تہیں رولاوانا لہاگے یہ اپنی آمد دی اطلاع دیتی سمجھ گئے ہو حسین سجے ہاتھ دی ٹیک گھر دیئے تے میدان دے پاسے دیکھ کے آدھن سارے ٹور گئے ہو بابا جی صاحب مقاتل لکھ دن حسین ایک ایک قبلہ مول صاحب حسین ایک ایک سجن دا ناچ ہے کہن گئے ہیں میرے بچپن دا ساتھی حبیب ابن مظاہر کن گئے مسلم بن نوسیا کیڑے پاسے ٹر گیا وہ برائر زہیر ابن قین میرا غازی بھرا اکبر تے قاسم سویرے ہک حقل مارا یارہ دفعہ جی یہ دیا ہون میں سلینا میں کو جواب نہیں دے دے سید آدھے رات 3 دفعہ میں چراغ بجھوائے میں تو اکو آدھا میں ٹر بنوں تو ساتھ ہے اوے کیمیں بنوں تو اکو کلہ کیمیں چھوڑوں سیدہ دے اٹھو دیکھو ہون میں کلا تو سا چھپ کر گئے وے بس میں ایک جلیٹ بند پڑھ لے ہوں بابا تھوڑا میں کھول بھائی بابا دعا ہے بڑے سونے آسو آگئے یقیناً بزرگان دے روح مجودن ساہ ساہ نال دعا ہے جتنے ٹوڑے ہو صدقہ رسول دی دھی دا وستے رہو بابا صغیر شاہ دے اللہ درجات بلند فرما رہے ہیں میں صدقے تھی پوہاں حسین دے ذاکر تو اکو دعائیں کریں دیں تو سا رون دے رہو میری دعا بابا جی یہ نہیں ہوں دی میری دعا ہے شالہ توارے رون مکن تو سا بادشاہ کو وستہ دیکھو تو سا بارویں دی شاہی دیکھو جڑے پاک پردہ دار عرصے تو دھوپتے ستے پہن شالہ گھران چوالا ہوئے شالہ بطول دا ویڑا وط وسے تو توانیاں ساریاں اکھیں دیکھیں میں بسم اللہ کرا شالہ توانے سارے غم مکیں مکسن تنہ جڑا بادشاہ آس ہاں ایک جا ریٹ باند بابا صدقے میں بسم اللہ کلام بابا جیڑا ذاکری پڑھ دے ساری تاریخ جیڑا کچھ پڑھ دے ساتھ جیڑے ٹور گئے نا سارے بزرگ ذاکر علماء انہوں دا احسان ہے تیرے سارے تے بڑے اوکھے اوکھے ادواری چو گزر کے ذاکرین ماتمیان سید علماء یہ تیرے میرے تک حسین نیت گھنین انہا دا خرچہ ورت ہی ہوئے اللہ گواہ ہے بابا کتھائیں سیزادیاں رول گئی ہیں کتھائیں پردہ دار رول گئے وہ شیر ہی پردے ہیں
کہاں تھا مدینہ، کہاں کربلا، کہاں کا مسافر، کہاں ان بیٹھا میرا امام جیویں تھکی آئے مسافر بانیل صدقے صدقے بابا اے علم گواہ ہے جہلے علی اکبر کچھ آکے گھننا ہے نا سیدہ بھین دے گلی چوائیں پاک ادھیا لیا میں تھک بھی ہاں تا میں آکے تھکا ہویا سید ظالمہ دے حسین میرے خنجر تو ڈار دوبارہ سے بارہ ہی بکواس کی تر ڈال سیدہ دے ظالمہ تیرے خنجر کو لو میں نہ ڈر دا اگے چل گئی خنجر جی کرتے میں ہوں ویلے دا کس گیا جدا پہنچا جناب ذاکر دانیال حیدر اور انہوں نے تو بعد جناب